عزوز سلامتنا نبصحكم زخبركم تعزبتي كما يتوعلون لومي 19 لكاتيت قطر استدلوا زينا ومسنادو حنا لكم قريبنا لنا نمكتلكم بخبر زقدم يرمياس قبر علي بقدامنت ارستاتو مدبات مبل 45 عامت الزخر هلكيت اسمران كبابيان بوقع تجميرو اب زوا ماكلنا ابلات حماده اب مكلخل جبن زتكور سمينار توهيبو اب نوزوا برنتو سفحنا تحتات معك ماين حمدين سلسلالو منغست ليبيا توصيل مقراس ككايد كاب صنحه اهغراو زرب كم صحاب افريتو بريزيدنت اشرف غاني ناب بريزيدنت امرج افغانستان داغ ماي كم تعوت حبيرو تركي ناب سوريا بدرعات مكاين سسنيه توسخ سراويت اوافيرا اب زرزراتو اب شحنت شعات 175 وتهدرات مغزاتاوي سرعه درغ اب كتما اسمران كبابيان بطيتن سانجان امايت نصوحان زيغاتات كم زقتلو ايرسعن مدبات زخر مبل 45 عامت نايت غفعي لومي 19 لكاتيت بوغ تجميرلو وكيل ايرنا بينيام فساطين زدالو زينو صبصبالو موسى بهروصين كقربوي مدبات مبل 45 عامت زغري هلكيت اسمران كبابيان عميق زغري ننصور رأي بزبل تيما لوم 19 لكاتيت بدرجة زوا ماكل او وكدبا ابستخيده بمنبار عنبابا زفل مسنا سرعات بوقع تجميرو ابتل على وصم مز منغستن جنبارن حزب وكدبان عدم استغبرلهم اغايشن استرخبلو سنا سرعات اما حدارن الزبا بريخ اتو تصفو فسحاتين ابزس معقل قدمي 45 عامتات ابسمران كبابيان استفصمه غفعتات اكال نايت حزب ኤርትራ ንስለን አጽንነቱን ክብረቱን ዝኸፈሎ ከቢድ መስዋዕት ምዃኑ ብምጥቃስ መንስያት ነዚ ታሪኽ ብግቡእ ከም ዝፈልጥዎ ምግባር ካብ ቀዳምነታት እና መንስያት ዘተኮሩ መደባት ክኸውን ከም ዝግባእ ገሊጾም ኩሎም ስርዓታት ኢትዮጵያ ዝልለይሉ ናይ ሓባር ጭርሖ ኤርትራ መሬት ኣንበር ህዝባ ይድልየናኒ ካብ ዝብል ድሑር ኣተሓሳስቦም ዝብገስ ዓሳን ምጥፋእ ባሕሪ ምንጻፍ ኣባይታ ክውን ምግባር فاشتاوي تباراتهم محرات مزمات مكسال كوينو ازلو من ذكرو زلنا دما نايتو دحورن چكانن وسانهم اثر قفعتات صلاتنا كابتو بزح وحد مرعا وكدبا مخانو تاريخ الرقاقيزوي ابتعلت اب شحنچات 175 اوكدبا بعررن سانجان وتهدرات مغزاتاو سرعه درغ نايز تقاتلو لعلي 100 نصحان زيغاتات سم كنبابن كله وصامعات نايتي زسكحكح قفع دما قال مسكرنته هيبوم اتمدب نقفعتات غزاتن حرانه حزب ኤርትራን بزنصبارق زيماتاتن قطمتاتن زتسنين يروم كساب 22 لكاتيت زقصل زغر هلقيت اسمران كبابيان بسمينارات وصامعات زهبو مسكرنات سئلاو مريت سنطباباو عيوتات كمون منباب اسمات قدايات يتقالل حلافك في البهالن سبورتن زوا ماكل اتو اندرياس اسمروم نيرينا ابزهابو حبريتام حلف زي ذكر مصاي يبولون دحر مبال علامات الزخري نت تاريخ المسنادن منسيات كم زفلطون مغبارن مخون غليصوم حلفنا ناغبغمنا مصاينا خا دلدل مسرت نمنصف ازي حغازي يزول منتي زلن بز مسرت كا كابتي بهاجر درجه استخايدو استفعالي غفعتات ازين اغرغر اسمرا شنچات ميتوان همشن كا اكال نايتي ابكال حزبታት ናይ ኤርትራ ዝካየድ ዝነበረ ህልቂትን ግፍዕን ስለዝኾነ እዚነቲ ንሽተይ ወለዶ ብግቡእ ታሪኹ ከም ዘንብቦን ከም ዝስንዶን ቀጻልነቱ ከዓ ኮምፓሱ ኣማዕራሪው ዝያዳ ራእዩ ኣነፂሩ ዝኸደሉ ባይታ ንምፍጣር ዝካየድ ዘሎ መደባት ኣብ 1975 ወታደራት መግዛታው ስርዓት ደርግ ኣብ ከተማ ስመራን ከባቢያን ኣብ ጽርግያን ዝረኸቦ ኤርትራዊ ከምኡን ገዛገዛ እናኣተው በአልማማ ብጥይትን ሳንጃን ኣማይት ሰላማውያን ዜጋታት ከም ዝቆተሉ ኣይርሳዕን
ኣብ ህዝባዊት ሪፑብሊክ ቻይና ናይ ድሕረ ምረቓ ትምህርቲ ዝከታተሉ ዘለዉ ኤርትራውያን ተምሃሮ ኣብ ጽቡቕ ናይ ጥዕና ኩነታት ከም ዘለውን ዛጊት ብለበዳዊ ሕማም ቫይረስ ኮሮና ዝተለኽፈ ከም ዘለን ኤምባሲ ኤርትራ ኣብታ ሃገር ኣፍሊጡ ኣብታ መበገሲት ናይቲ ሕማም ምዃና ዝንገረላ ከተማ ውሃን ዝርከቡ ኤርትራውያን ተምሃሮ ብወገኖም መንግስቲ ቻይና ኣብታ ከተማን ከባቢያን ኣጽኒዕዎ ዘሎ ናይ ምንቅስቓስ እገዳ ንመነባብሮኦም ከም ጸልዎ ይኹን እምበር ነቲ ለበዳዊ ሕማም ንምቁጻር ንዝተወስደ ጽኑዕ ስጉምቲ ብምኽባር ኣድላይ ዘበለ ናይ ምክልኻል ስጉምቲ እናተኸተሉን ናሓድሕዶም እናተደጋገፉን ነቲ ኩነታት ይሰግርዎ ከም ዘሎ ኣፍሊጦም ንሳቶም ኣስዒቦም ኣምባሳደር ሃገረ ኤርትራ ኣብ ቻይና ኣቶ ጸጋይ ተስፋጽዮን ንኹነታቶም ብቐረባ እናተኸታተለ ንዝህቦም ዘሎ ደገፍን ኣማእዛና ሓበሬታን ከምኡውን መንግስቲ ኤርትራ ነቲ ጉዳይ ዝገብሮ ዘሎ ዕቱብ ምክትታል ኣመስጊኖም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ናይ ፍርቂ ዓመት ዕረፍቲ ዝጸንሓ ዩኒቨርሲታትን ኮሌጃትን ከተማ ውሃን ብሰንኪ ኣብታ ከተማ ጸኒዑ ዘሎ ርእሰ ውሸባ ቪድዮ ኮንፈረንስን ካልእ ቴክኖሎጂን ተጠቒመን መደባት ትምህርቲ ከካይዳ ጀሚረን ብምህላውን ዝበዝሑ ካብቶም ተምሃሮ ትምህርቶም ይቕጽልሉ ባይታ ይጣጣሕ ከም ዘሎ ክፍለጥ ተኻይሉሎ ኣብ ማእከላይ ቻይና ርእሰ ከተማ ኣውራጃ ሁበይ ዝኾነትን ልዕሊ 11 ሚልዮን ህዝቢ ዝቕመጠላን ከተማ ውሃን ብደረጃ ቻይናን ዓለምን ኣዝየን ፍሉጣት ዝኾና ዝርከበን ልዕሊ 25 ዩኒቨርሲታትን ኮሌጃትን ትእንግድ ፖሊስ ዞባ ማእከል ንወከልቲ ጨናፍር ሃማደ ኣብ 13 ንኡሳን ዞባታት ኣስመራ ሚኒስትርታትን ማሕበራትን ኣብ ምክልኻል ገበንን ምግታእ ሓደጋታትን ትራፊክን ዘተኮረ ሰሚናር ትማሊ 18 ለካቲት ኣካይዱ ኣዛዚ ፖሊስ ዞባ ማእከል ኮሎኔል በየነ ኢሳቅ ዕላማ ናይቲ ሰሚናር ብቐንዱ ድሕነት ሰብን ንብረትን ንኽወሓስ ተራን ኣበርክቶን ናይ ደቂ ኣንስትዮ ብሓፈሻ ናይ ኣዴታት ድማ ብፍላይ ንምዕዛዝ ምዃኑ ሓቢሩ ንጥፈታት ፖሊስ ብምትሕባር ህዝቢ እዩ ዝሰምር ዝበለ ኮሎኔል በየነ ሓሓሊፎም ዝኽሰቱ ገበናትን ሓደጋታት ትራፊክን ኣብ ህይወትን ንብረትን ዘኸትልዎ ሃስያን ክሳራን ከቢድ ምዃኑ ምጥቃስ ኣባላት ሃመደ ከምቲ ኣብ ምግታእ ጉድኣት ልምታት ዘካይድዎ ዘይተቆጠበ ጻዕሪ ሰላም ከባቢየን ኣብ ምውሓዝ ተሳትፎን ክብከብ ብላ ፀዊዑ ኣብ ዞባ ማእከል ኣብ ዝሓለፈ ዓመት ብሰንኪ ሓደጋታት ትራፊክ 37 ብባህራዊ ሓደጋ ድማ 87 ሰባት ክሞቱ ከለው ልዕሊ 800 ሰባት ቀሊልን ከቢድን ማህሰይቲ ከም ዝወረዶም ኣብ ንብረት ድማ ልዕሊ 24 ሚልዮን ናቕፋ ዝግመት ዕንወት ከም ዘጋጠመ ገሊጹ ሓላፊት ፖለቲካ ጉዳያት ሃማደ ዞባ ማእከል ወይዘሮ ሶሎሜ ገብረስላሴ ብወገና ንኣገዳስነት ናይቲ ሰሚናር ብምጥቃስ ተሳተፍቲ ኣብ ምውሓዝ ፀጥታ ከባቢየን ኣበርክቶን ክዕዛህ ኣዘኻኺራ ተሳተፍቲ ድማ እማም ፖሊስ እማም ምውሓስ ድሕነትን ሰላምን ስለ ዝኾነ ተራ ናይ ነፍሲ ወከፍ ዜጋ ወሳኒ ምዃኑ ምጥቃስ ምትሕባርን ከም ዝሐይላ ኣረጋጊፀን ኣብ ንዞባ ባረንቱ ማይን ሓመድን ብምዕቃብ ትሕተ ባይታዊ ማይ ንምህብታምን እቶታውነት ሕርሻ ንምድንፋዕን ዝዓለመ ሰፊሕ ወፍራታት ይሰላሰል ኣሎ ኣማሕዳሪ ንዞባ ባረንቱ ኣቶ ኣውሬሎ ጃኮሚኖ ኣብ ዝሃቦ ሓበሬታ ከም ውፅኢት ናይቲ ብሓያል ውዳበን ተወፋይነትን ዝዕመም ዘሎ ስራሕ ዛጊት ኣብ ምምሕዳር ከባቢ ከርከሻ ሓዳስ ዲጋ ከም እተሃንፀትን ሰፊሕ ከባቢ ከም እተፈወሰን ገሊጹ ሓላፊ ልምዓት መስኖ ኢንጂነር ኢብራሂም ዓሊ ብወገኑ እታ ንነበርቲ ዓድታት ከርከሻ ተኬናባን እጉሙንን ምስ ጥሪቶምን ከተገልግልን መጠን ንኡስ መስናዊ ሕርሻ ከም ንምትእታውን ዝተሃንፀት ዲጋ መንግስቲ 3.4 ሚልዮን ናቕፋ ወፃኢ ከም ዝገብረላ ኣበርክቶ ህዝቢ ድማ ልዑል መንባሩ ኣብሪሁ ነበርቲ ኣብ ዝሃቦ ሪኢቶ ኣብቲ ከባቢ ፀንሐ ሽግር ስተማይ ሰብን ጥሪትን ንምቅላል ንዝተወስደ ተበግሶ ብምጓስ ረብሓ ምዕቃብ ማይን ሓመድን ኣፀቢቖም ተገንዚቦም ስለ ዘለው ብዝለዓለ ከም ዝድፍኣሉ ኣፍሊጦም ኣብ ንዞባ ባረንቱ ካብ መፋርቕ ወርሒ ታሕሳስ 2019 ዝጀመረ ሰፊሕ ወፍራታት ምዕቃብ ማይን ሓመድን ኣብ ኩለን ምምሕዳራት ከባቢ ይሰላሰል ከም ዘሎ ዛጊድ ድማ ልዕሊ 14 ኪሎ ሜትር ቅናታዊ ዘለታትን ልዕሊ 2 ኪሎ ሜትር ኪብ ከትርታትን ከም ተሰርሐ ክፍለጥ ተኻይሉሎ ሚኒስትሪ ፀዓትን ማዕድንን ንኣስታት ክልተ ኣዋርሕ ከሰልጥኖም ፀንሐ 70 ነባራትን ሓደስትን መሃንድሳት ብ18 ለካቲት ኣብ ኣስመራ መሪቑ እዚ ብክልሲ ሓሳብን ግብርን ዝተሰነየ ስልጠና ኣብ ውጥን ቀረብ ፀዓት ምስፋሕ ቀረብ ፀዓትን ተተካዓይ ፀዓትን ዘተኮረ ነይሩ ኣብ ሚኒስትሪ ፀዓትን ማዕድንን ዋና ዳይሬክተር ክፍሊ ፀዓት ኢንጂነር ተስፋይ ዘካርያስ ኣብ ዝሃቦ ቃል እቲ ስልጠና ምስ ሓድሽ ዘመናዊ ቴክኖሎጂ ተተካዕ ፀዓት ዘላሊ ከምኡውን ናይ ፀዓት ፕሮጀክታት ኣብ ምንዳፍን ምድላውን መበገሲ ኮይኑ ከም ዘገልግል ኣብሪሁ ንተመረቕቲ ወኪሉ ቃል ዘስማዕ ኢንጂነር ክብሮም ዕቑባዝጊ ብወገኑ እቲ ስልጠና እዋናውን ተተካዕ ፀዓት ኣማዕቢልካ ኣብ ረብሓ ሃገርን ህዝብን ንኽውዕል ዝድርኽን ምዃኑ ድሕሪ ምግላፅ ነቲ ስልጠና ክውን ዝገበሩ ኣባላት ምስጋና ኣቕሪቡ ኤሪና ዝተወከሰቶም ወሃብቲ ርእቶ እቲ ዝወሰድዎ ስልጠና ንዝነበሮም ፍልጠት ዝድርዕ ኮይኑ ከም ዝረኸብዎ ብምጥቃስ ከምዚኣቶም ዝኣመሰሉ ስልጠናታት ብቐፃልነት ክድፍኣሎም ተላብዮም ሰልጠንቲ ካብ ሚኒስትሪ ፀዓትን ማዕድንን ከምኡውን ሚኒስትሪ ሃገራዊ ልምዓትን ኮርፖሬሽን ኤሌክትሪሲቲ ኤርትራን ዝተዋፅዮም ነይሮም
أبنو زبا عدو خلا مسرح ممهرن مسمهرن نمحيال بزكاير زلو صاري متن مقراء سمهارو كما أد تمرتي أزديو كم تمحاشة تساتفون تودرن تندك انسيو دما يزتابع مهلاو تقليسو بعصر 4 لكاتي تابسا غايدا جمجام حلافة أغلو تمرتي أبتنو زبا ممهر تسفاي سباتو أبزا عامة تمرتي أب ما أد تمرتي كاب زلو إسراشحين كل تميتين 83 تمارو أب قدامي سيمستر متن محلاف 81 هاوت كم زنبرة أزين مسنا إذا حلف عامة كنا ترن كلو دما أب ما أكلاين مبعتان درجة ب400 هاوت كم زعبي حبيرو أب أنفر منيسر تمرت زوادو حلاف أهدو مسرتات تمرتي ممرت ولد أبراهام بوغانو زبلصه وصيت نمزغاب زنبره بلጫታትን ደኻማትን بغبو كግምገም ከም ዝግባእ ተሐሳሲቡ ተሳተፍቲ በወገኖም ሕጽረት ናውትን መሰለጠታትን ፍታሕ ክግበረሉ ከምውን ቀጥሪ ዘይብለን አብያተ ትምህርቲ ክስራሓለን ተላብዮም አበኑ ዘባዓዱ ኸላ ክሳብ ካላይ ደረጃ ዘምህራ 41 ትካላት ትምህርቲ ኣለዋ ዝኸበርኩም ተዓዘብቲ ዝስዕብ ዜናታት ወፅእ ሃገር እዩ መንግስት ሊቢያ አብ ከተማ ትሪፖሊን ከባቢያን ተኽስን ምቁራጽ ከካይድ ካብ ጸንሐ አህጉራዊ ዝርብ ከም ሰሓበ አፍሊጡ እቲ መንግስቲ ነዚ ዝገልጽ ዘሎ ዕጡቃት ተቃውምቲ ብ18 ለካቲት ኣብ ወደብ ትሪፖሊ ድሕሪ ዘካይድዎ ሓድሽ ደብዳቤ እዩ በቲ መጥቃዕቲ ንዋታውን ማሕበረ ቁጠባውን ክሳራታት ከም ዝወረደ ዝሓበረ መንግስቲ ሊቢያ ተመሳሳሊ መልሰ ግብሪ ከም ዝህብ አጠንቂቁሎ ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ሊቢያን ተቃውምቲ ወገናትን ኣብ ከተማ ትሪፖሊ ዝካየድ ዘሎ ውግዕ ደብ ንምባል ብውድብ ሕብራት ዝተወደበ ዝርብ ኣብ ከተማ ጄኔቫ ክካየድ ከም ጸንሐን እቲ ጻዕሪ ክቕጽል ምዃኑ ክግለጽ ቀኒ انتهونا جنا منجس ليبيا أب ودب تريبولي نايسا خايدة متقعت حنا نايم في سجوم تكبي وسدا نابت زرب كتنبر كم زي كون أفريت الله بزد ما كنا تات كتما تريبولي مليسو كخرر كم زخل نايك 4 عزبتي يمتو بريزيدنت أفغانستان أشرف غاني زحلف ورح مسكرم كل 2019 أبسا خايدن وصيتو تمال 18 لكاتيت بوقع سنغران بريزيدنت مرجع داغماي كم تعاوت تقالحو بريزيدنت أشرف غاني أبت مرجع 5.6 دمصي كم زرخبكو بكوميشن مرجع نايت هاجر يحبر انتلو كاندي مودادرسو زنبره عبد الله غنا نت وصيت بمنصاق نسو كم تعاوته يمغوتالو كوميشن مرجع أفغانستان عبد الله أبتي مرجع 39.5 دمصي كم زرخبيو أفليتو زلو انتهونا غنا نت وصيت زي حقاون الوا قبل على الديمقراطيين قبل زغلصو عبد الله منغستي كمسرت مخانو غليصلو بزي دما ابتا هاجر حيال ناي دحره مرجع اغرغر كيكسات مسك وناتات قرب زلو مغنات يسغو وصيت ناي تبع 28 مسكرم 2019 صايد مرجع اغرغر كيسبب بمسغا زتداناغي مصنحو يتقس اب افغانستان كاب 2001 ندحر ببعمتو اب صايد 4 بريزيدنتاو مرجعات حزبو اغرغر كمسعبه صبصبات يردو تركي بروسيا سرقفة سرايت منجس سوريا أنصار تقامتي جوجلتها نزكايدو زلو وتهدرا وسرحتها مبدا ناب سمينا ومعراب سوريا بدرعات مخاين سسنية توصاهي سرايت وافيرا اتهاجر بعصر شمون تلكاتيت أستا سلسميتي درعات مكاين أطوارن قبل زوبا إدليب نابزر كم نقطات كم زلاختين مع كنازينا زك الحزلوا تركي أب زوبا إدليب عصر تغلتنا مكتتال نقطات تغيلا كم زلاز تغوز طبطبات أبتي وانزي سرايت منجس سوريا بزكايدو متكعتات اتن نقطات كاب زركب وكوابي بركز بلا كتماتات عدتات كم التقاطرو يردو سراوي سوريا بزكايدو متقعتات 13 وتهدرات زخسرت تركي توتهدراو سرحت بهصوص انت زي قاريصو قبل على سراويت حيال متقعتي كم تسكايديا كتدنقل صنيحه انت هنا جن سراويت منجس سوريا اب تحت التقاط بجلتات نزلو كبابيتات ملو بملو كيتقاصره نتي متقعتي كم زي قاريصو زحبر بمسرت مجلس منجس سوريا استات 17 زغون التقاط ابزوبا ادليب عسكرهم كم زلو يفلط بمحضر بريزيدنت دونالد ترامب اب فنزويلا كم زنطف نزغلصو روسيا كوبانيا نداد الاما زغبر اغدا صديقو اتي كوبانيا نمنغستي بريزيدنت نيكولاس مادورو نمحيال كنطف كم صنح زوقس بمحضر ترامب اب لعليو نطفتات نغدي زخلكل كمون مدسكال نواي زغد سغمتي كم زوسد افليطلو اتي بمحضر بزي كازي مستي كوبانيا نغداو نطفتات اب لعلي زكايدت هاجر يخون تكال اغدا كصدق مهونو طنقيقلو اذا حدش غدا اب لعلي منغست بريزيدنت نيكولاس مادورو توسخ قطباو صاطي كفتر كم زخل أجو تأميتلو إذا خمديلون كله إذا جدازي أب مونغو أمريكان روسيان نتصنح في اليات كيغفعو تنتي سقاطو ميقلصو أمريكا أب وشتاو قديات هاجرو إذا تأتو كم زلا زوكس بريزيدنت منغست فنزويلا نز حدش أجدا كونينو والله
ኣብ ሪፑብሊክ ማእከላይ ኣፍሪቃ ኣብ መንጎ ኣብቲ ሃገር ተዋፊሩ ዘሎ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራትን ዕጡቃት ወገናትን ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 12 ዕጡቃት ከም ተቐትሉ ንሰብ መዚ ፀጥታ ናይቲ ሃገር ምጥቃስ ማዕከና ዜና ቃልሕን እቲ ብ18 ለካቲት ኣብ ሰሜናዊ ምብራቕ ናይቲ ሃገር ዝተወልዐ ግጭት እቶም ዕጡቃት ስትራቴጂካዊ ቦታታት ንምሓዝ ኣብቲ ከባቢ ድሕሪ ዘካይዶ ምንቅስቓስ ከም ሰዓበ ዝቃላሕ ዘሎ ኣብ ሪፑብሊክ ማእከላይ ኣፍሪቃ ኣብ 2013 ብዝተወልዐን ገና ዘይዓረፈን ዓሌታውን ሃይማኖታውን መልክዕ ዝሓዘ ግጭት ብኣሽሓት ዝቑፀሩ ሰባት ክቕተሉ لو لعل ربع كاب حزب نايت هاجر كم التمزابلة تبصبات يحبرو نتي جيت نمهدا 11 عقاب سلام سراويت حبرات هاجرات توافيرو كانتلو نتوفري زتأكس وصيت كم دوي ترخبو نتي كونتات بقربا زكتات الوجنات يجلسو زي خبركم تعذبتي زينا ومسنادو أبزي فتسم بروحنا يسرح معلتي